گھوٹ صاحب، سارے نے گھوٹ صاحب، انہاں دی کریندا پئے شادی۔ پاݨی کاں پیتا، جنہاں تے امیداں ساݙا رڑا ہونا ہے۔ میں پاݨی گندا کراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے جناب؟ میرا نام محمد عمران، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل عمران شکور ولاگ۔ جناب، میں ہک واری ولا آ ڳیا اپݨے فصل تے، اپݨے گندم دے نال کھڑا تھیا، ݙیکھ سڳدے وے۔ ایکوں جناب لیندے پئے اساں پاݨی۔ میرے نال ہے محمد۔ سلام علیکم محمد۔ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزے وچ ہے؟ کیا کریندا ودے؟ کݙے آیا ودے؟ بھٹھے تے۔ بھٹھے تے کیا کرے؟ ہیں؟ کݙے ݙسا؟ پاݨی لاوݨ۔ اپݨے گندم کوں پاݨی لاوݨ آیا ودے؟ ہاں۔ اچھا، تیݙا ابو کتھاں ہے؟ کم تے۔ کتھاں کم تے؟ چاچے دے۔ بھٹھے تے؟ گݙی چھک کے بھٹھے۔ بھائی میݙا کائنی، او ڳیا ودے گݙی چھک کے بھٹھے تے۔ تے انہاں دا بیٹا آیا ودے، اساں محمد تے میں آئے ودے ہیں پاݨی لاوݨ واسطے اپݨی گندم کوں۔ ݙیکھ سڳدے وے، پاݨی لا ݙتے، تساں دوستاں کوں ݙکھینے۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کریں۔ ول کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ چلدا پئے وے، اے پاݨی آندا پئے۔ اے سئیں اپݨی گندم کوں پاݨی لڳدا پئے وے، ماشاءاللہ وݙی وݙی گندم تھئی پئی ہے، سٹا کڈھی پئی ہے، تہاکوں مزید ݙکھینے نزدیک ونڄ کے۔ گندم جیڑھی ہے کجھ لیٹ ڳئی ہے، قد تھی ڳئی وݙا وݙا ساری۔ اے ڈھہ ڳئی ہے وے، کئی کافی جگہ تے ڈھہ ڳئی، ایں جگہ تے وی ڈھہ ڳئی ہے گندم۔ تے سٹا تہاکوں ݙکھاؤں، سٹا ایندا اس طریقے تھیا کھڑے وے، جیڑھی اے پوزیشن ہے۔ ݙیکھ سڳدے وے جناب، اے حالی داݨا مکمل کائنی تھیا، سٹا تھیا، ایندے وچ داݨا ہے سی بریک بریک کچا داݨا وے حالی۔ داݨا مزید بھریندا پئے، پکدی پئی ہے۔ تقریباً مہینہ ݙیڈھ ٻیا لڳسی فصل، اے گندم جیڑھی ہے نا تیار تھی ویسی۔ ݙیکھ سڳدے وے، اے پوزیشن ویسے نا فصل دی۔ جناب، اڄ تہاݙی ملاقات کرویندے پئے ہیں چاچے مجید دے بیٹاں دے نال۔ چاچے مجید نال وی کرویندے ہیں۔ جناب، او ڳئے ودن گھر، کم وچ تھولا، ساݙے ڳنڈھے بڑا ڳئے ہن، پاݨی شروع تھی ڳئے جناب، تہاکوں ݙکھایا ہے جیویں۔ تے اڄ دی ویڈیو زبردست تھیوݨ والی ہے۔ تہاکوں بور ݙکھیندے پئے ہیں، بور میں پاݨی لائی کھڑے ہیں، او تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اتھوں دا ماحول سارا ݙکھیندے پئے ہیں، بݨے رہے ویڈیو میں اینڈ تک۔ امجد، کیا حال ہے؟ سلام کرو چا۔ طبیعت صحت ٹھیک رہ ڳئی ہے؟ اللہ دی رحمت ہے۔ ہک ہک گھنٹہ کریسو؟ اچھا۔ اس جناب چاچا مجید ہوݨی کم کریندے پئن، ڳنڈھے بڑیندے پئن۔ اس جناب ساݙے چاچے مجید دا بیٹا ہے وے۔ سلام کرو چا سئیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے دوستو؟ اپݨا ناں ݙساؤ چا۔ ذیشان۔ ذیشان، اے صحیح، اس چاچے مجید دے بیٹے ہن چاچا۔ جی ہاں۔ تے اساں اڳے ولا ونڄوں پاݨی لاؤں فصل کوں۔ تہاݙا وݙا بھائی کتھے ہے سئیں الطاف؟ گھر۔ چلو انہاں نال ملاقات کرینے ہیں۔ جناب، ساݙے رقبے دے ٻنے تے ہک ٻیر ہے چھوٹی جھئیں، اساں اتھوں کوئی ٻیر پٹیندے پئے ہیں۔ اے شان بھائی ہن، اوݙوں محمد کھڑے تھئے سئیں، ٻیر چݨدا پئے۔ تہاکوں ٻیر ݙکھاؤں ایندے۔ ݙیکھدے پیو ٻیر اتلی سائیڈ تے کھڑن تے جتھاں کر کہیں دا قد نہیں ویندا۔ باقی سائیڈ تے ٻیر کائنی، سارے ٻال پٹ کے کھا ڳئے۔ جی ابو۔ کھڑے؟ اچھا۔ پٹ ڳئے تاں کھڑے تاں۔ اچھا جی، ٹھیک ہے سئیں۔ تیکوں پٹ ݙیوں، کھانے توں؟ توں خود پٹ گھن۔ ہاں؟ اے جناب ٻیر پٹیندے پئے، ٻیر کھڑا ہے تھیا۔ چیک کریندے ہیں، تہاکوں ݙسیندے ہیں کیویں ہے۔ کیویں ہن ٻیر ایندے، ایں ٻیر دے؟ مٹھے ہن؟ مٹھے ہن سئیں۔ کھڑ تہاکوں ٻئے ٻیر پٹ ݙیواں۔ توں سئیں کھاؤ۔ ݙیکھو نہ کھڑے میکوں۔ 33، 34، 35، 36۔ او محمدی اوئے۔ او محمدی اوئے۔ جناب، ٻیر پٹیندے پن۔ ٻیر اڄ خالی کریسوں۔ سارے ٻیر پٹݨے۔ ہاں، اڄ ٻیر خالی کریسن جناب۔ تے چڑھ کے پٹے۔ پکڑے، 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 پکڑے۔ اڄ ٻیر نہیں بچݨی چاہیدی۔ پٹ گھدے وے ٻیر؟ تھک پیاں۔ ٻیر کائنی مکے حالی۔ ٻیر مکا تاں۔ مکے نا۔ اتنی جلدی؟ صحیح کڈھ کے نا۔ اتے میں سارے پڄے ویندے نا، تیرے دے پیو۔ سارا زخمی تھیا پیاں، خون خون ہے سارا۔ محمد زیب علی کھا، فل ٹھیک ہے میرا۔ موٹا موٹا اکھڑے۔ کٹا بلا۔ کٹا دے۔ یار بس، اندر پھر دے نا۔ چل بھائی، چل، چل۔ آ لو۔ چل۔ جناب، اساں ٻیر پٹ گھدن، ٻیر ساری خالی کر ݙتی ہے۔ اے محمد جناب کھیسے کڈھ کے ݙکھا جیب دے وچوں۔ جناب، جھولی بھری ٻیٹھے ٻیراں دی۔ اے کیک کیک ٻیر ݙیسیں؟ سارے۔ سارے کوں ݙیسیں جیڑھے گھر ٻال ہن۔ ہیں، اپݨے بھائی کوں ݙیسیں؟ موٹا موٹا، ہیں؟ اے بھی جیب ول تک کڈھو، ٻے کڈھی ٻیٹھے کلے۔ ہک جیب حالی فل ہے وے۔ اے کل کڈھی ٻیٹھے۔ واہ بھائی واہ۔ چل بس کر، بس کر، اور آ گیا۔ اوئے واہ بھائی واہ۔ اتنا کٹھے کیتے ہوئے سارے کھا ویسے۔ ہاں، چلو، چلو، چلو۔ مجید دے بیٹے محمد شان صاحب سٹار ہن۔ چنڳا سٹار ہن جناب، ساکوں ہݨ پتہ لڳے۔ انہاں کولوں پچھے اساں بھی تہاکوں ݙوہڑا سݨا آندے، جھمر آندی ہے۔ انہاں ساکوں ݙوہڑا آندا، ݙوہڑا سݨواؤ۔ سݨویسو؟ جا، سݨویسوں جا۔ اچھا، چلو۔ ون، ٹو، تھری، گو۔ کوئی سوئی دھاڳا پاواں کائنی، ٻہوں تھک پیاں، اٹھا یار مناوݨا کائنی۔ ہوئے ہوئے، گو۔ کوئی چابی تالے دی، روندے لنگھ ویندی لمبی رات سیالے دی۔ جی دے دوسرے بیٹے نال ملو، گھوٹ صاحب نال، انہاں دی تھیندی پئی شادی جناب۔ دوستاں نال شیئر کریسوں۔ گھوٹ صاحب، سارے نے گھوٹ صاحب، انہاں دی کریندے پئے شادی۔ ہیں جگہ تے پچھوں ݙیہدے پئے مکان، او مکان نظر آندا پئے، ہیں جگہ شادی ہوسی پئی۔ سلام ملاؤ چا۔ آ ݙساؤ چا ساݙے ویوراں کوں، کیونکہ اساں اتھاں کر آیا ہے، پہلے پاݨی لا ڳئے ہیں۔ چاچے مجید دی ویڈیو بݨائی ہے، انہاں ݙو چھوہراں دی ویڈیو کائنی بݨائی اساں۔ تے ہݨ بݨیندے پئے، تاں انہاں دعا سلام ملاقات کرویندے پئے۔ سلام کرو چا ساݙے ویوراں کوں، اپݨا ناں ݙساؤ چا، کیا کم کریندے وے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میرا نام محمد الطاف ہے۔ جی۔ کیا کم کار کریندے وے؟ کتھاں کریندے وے کم کار؟ کم کار بٹھے تے کریندے ہیں اتھاں، میرا مولا۔ اچھا۔ بٹھے تے پیر کریندے ہیں۔ سلاں تپیندن سائیں۔ جی۔ اے وی ساݙے اچھے دوست ہن، انہاں دی شادی تھیندی پئی ہے، تقریباً ہک ہفتہ، 2 ہفتہ دیر ہے پئی، ایویں نا؟ جی، جی، جی۔ تے ولا تہاݙی شادی تے ویڈیو بݨیسوں۔ جی، بالکل۔ ڈھولکے والے ہوسن، جھمر والے ہوسن، اساں ہک ݙو بندے گھن آسوں، جھمر جیڑھے مریسن، ماحول بݨیسوں دی شادی تے جناب۔ جنگل دے وچ منگل ہوسی پیا۔ جی بالکل۔ ݙیکھ سڳدے وے جناب۔ تے جناب، تساں سارے بھرا کوں سپورٹ کرݨی ہے، لائک شیئر کیتا کرو ہمیشہ کے لیے۔ اچھا جی۔ جی بالکل۔ چلو صحیح۔ سپورٹ کرائے صحیح، اڳتے شیئر کرائے، چینل سبسکرائب کرائے۔ اگر فیس بک ݙیہدے پئے وے، فیس بک تے فالو کر چھوڑائے، کوئی ڳالھ کائنی۔ ہے صحیح۔ یوٹیوب ݙیہدے پئے وے، سبسکرائب کر چھوڑائے۔ اوکے سائیں، شکریہ، تیرے نال مل کے ٻہوں اچھا لڳے سائیں، بھائی جان۔ ٹھیک ہے۔ اوکے، مہربانی۔ جناب، نکا چیندے پئے ہیں اساں ݙوجھے ٹوٹے وچ پاݨی لاوݨ دی خاطر، الطاف بھائی چیندے پئے۔ اے پاݨی ویندا پئے، ݙیکھ سڳدے وے، سپیڈ سپیڈ ویندا پئے پاݨی کسی دے وچ۔ ہو ڳیا پاݨی۔ صحیح ہے۔ او چاہے جتنا کر چلدا پئے بور۔ اے جناب، اے بور پاݨی آندا، بور دے نال آپاں رقبہ پلیندے پئے ہیں، اپݨی گندم پلیندے پئے ہیں، پچھے لڳے پئے پلیٹاں، سولر پلیٹاں۔ اے سی ترتیب ہے اتھوں دی۔ اے سولر پلیٹ دے نال اے سارے رقبے پیچدن، ساری گندم پیچدی ہے، ݙیکھ سڳدے ہو پچھے ساری گندم ہی گندم ہے۔ اے اتنا جھکا ہے ویسے ہی۔ اے سی پلیٹاں ہیں وے۔ اے بور ہے ویسے۔ کٹھے تھی ڳئے ہیں، ایں ٹیوب ویل تے ݙیکھ سڳدے وے۔ ہݨ الطاف بھائی دھاندے پئے ہن پاݨی دے وچ، شان بھائی وی دھاندے پئے ہن، ساݙے محمد کامران بھتریجے وی دھاندے پئے ہن، قمیض لاہی کھڑن۔ واہ بھائی واہ، دھاندا پئے ہیں۔ اے پاݨی ویندا پئے آخری ٹوٹے واسطے۔ چاچا میری ہݨ محنت کیتی پئی جناب۔ رخ بدلے ہواواں دے، کدی تینوں یاد آسن ساݙے وقت وفاواں دے۔ واہ۔ میرے پاس یہ موبائل ہے، کوئی اسلحہ تو نہیں، اگر آپ میری ویڈیو لائک کریں، کوئی مسئلہ تو نہیں۔ کوئی وکدا واݨ ہئی، اوہ سب چھوڑ ڳئے، جنہاں سڄݨاں تے ماݨ ہئی۔ ماݨ ہئی۔ ان تم ہو تو برے ہم بھی نہیں، محلوں میں تم ہو تو سڑکوں پہ ہم بھی نہیں۔ ادھر پھینک دوں گا میں۔ کچرے میں پھینک دوں گا، کچرے میں۔ میرے پاس یہ موبائل ہے، کوئی اسلحہ تو نہیں، اگر آپ میری ویڈیو لائک کریں، کوئی مسئلہ تو نہیں۔ بابا جی وی سندے والی۔ جناب، پاݨی لڳ چکے فصل کوں، گندم کوں، ایݙو آ کھڑ۔ تے اساں تھی ڳئے فری، ہݨ ویندے پئے واپس گھر۔ ایں ویڈیو کریندے پئے تھیں کر اینڈ۔ ایں شان بھائی دے گھر کھڑے تے ایں ٹائم موٹر سائیکل تے ٻیٹھے ہیں تے۔ تے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، چھوٹی جہیں سبسکرائب کریں، ویڈیو لائک کریں۔ ملتے ہیں کسی اور مزیدار ویڈیو میں، تب تک کے لیے خدا حافظ۔ خدا حافظ کر۔ خدا حافظ۔